میں شیر خدا کا بیٹا اب ان کے اب بچ بڑا راز ہے شیر بن لگا سبحان اللہ سرکار امام حسین بادشاہ نے جڑی گلاں کیتے نے مسلمانوں دا وہ خطبے دے وچ پیش کر رہے ہیں سرکار امام حسین بادشاہ انہاں لوکاں دے بعد ڈیک کے فرمیندے نے تھوڑے ہون تے ہور چنگے اج گل میں دیکھ رہی ہے تھوڑے مگر چنگے مولا تن وسر میں آویں نہ کریا نہ سرکار حسین دا سر فرمیندے نہ مسلمانوں ایک گل یاد کرائی کیونکہ یہ بنجر زمین آخیا ہے یہ آباد نہیں ہو سکتی تو حسین بادشاہ نے مسلمانوں ایک گل یاد کرائی کیڑی گل دسا لفظ سرکار فرمائیں جو پہ
نصیب فرمائے تواڈی خیر ہے مولا بھائی سجاد دی زندگی دراز فرمائے اپنا مولا دستا رکھے میں شعر پڑھن لگا سونے دی قلم دا شعر کبھی کبھی ایو جہے شعر لکھے جاندے نے جڑا میں تمہاں پیش کراں حسین بادشاہ نے کربلا دے میدان وچ اپنی تھوڑی جی کریمی ہور دسی اچھا سرکار فرمائے مسلمانوں او کلمہ پڑھ دوا لیو او آزادا نعمت والے ہو او قرآن کی تلاوت کرنے والے ہو او حاجیو آؤ میں تم دسا میں کی ہو جا کریم سرکار نے اپنی کریمی آپ بیان کی تھی سرکار انہاں لوکاں دے بارے دیکھ کے فرمیندے نے Hey,